تانی بغیر تک گوادر۔ میں سر پہلا مطالبہ ہمیشہ کہ کٹانی بغیر تک گوادر، ادا مقامی مردم کار بکن، ہر چیز ڈسٹرکٹ گوادر گا، ادا کار بکن۔ گوادر اچ بغیر تک، مطلب دیگہ سٹی آ، تیل کے روتے ہیں، ہر کس عام مردم کار بکن۔ ڈی سی صاحب یہ مطالبہ شما من قبول نہیں۔ یہ اوکے ہیں۔ دومی مطالبہ ہمشی کہ ما کو کنٹانی ہفتگی توکا چار روچا پچے، سہ روچا بند ہیں۔ انچے روچا کائے کی پٹی ہوں بند ہیں، یا کہ انجنے کپی ہوں بند ہیں، مردمے کپی ہوں بند ہیں۔ یہ وڑا ہستیں عوام متاثر بہ گئے۔ اشی منی دستا نہیں، یہ ہستیں وزیر اعلیٰ دستا ہیں، مولانا بھی نشتگا، مولانا رشتے ما یہ مطالبہ دیما را دیاں، تو مولانا بھی یہ مطالبہ ہستیں اسمبلی توکا بھی چست کن۔ مولانا کو من چست کنا نہیں، اسی طرح چست کنگی۔ تو یہ بھی سہمی مطالبہ ما ہمشا کہ کوسٹ گارڈ قانون و آئین مطابق دریا چی 5 کلومیٹر دریا توکا اور مارا واسطہ نہیں رو نہ رو، بلے ڈنا 5 کلومیٹر چ برز میت ہیں۔ کوسٹ گارڈ چی واسطہ ہیں کہ کوسٹ گارڈ دریا یل داتا، کوسٹ گارڈ شتا تلار نشتا۔ تلار 50 کلومیٹر چا دریا چی۔ اور کوسٹ گارڈ یک انگلش لفظ ہے، کوسٹ مانا دریا، گارڈ مانا حفاظت کرو۔ آئی قانون و آئین گوشی تو دریا حفاظت بکن، تو آپا حفاظت بکن۔ آ جنتا میں حفاظت کرگا، تلارا شتا نشتا، ما کہ یار کو ڈی سی آرا۔ من کو تلارا لیویز بھی نشتا، تلارا پولیس بھی نشتا، تلارا ایف سی بھی نشتا، تلارا آرمی بھی نشتا۔ تو چی شے مکہ مدرو کمزور کٹتگا نہیں، اشارہ حفاظت صرف چی کوسٹ گارڈ کا۔ گوشی نے کوسٹ گارڈ پرتا آرڈر اتکا۔ من کو کوسٹ گارڈ نشتا چیا، کوسٹ گارڈ ٹریلر ٹینکی ورتے کتا، اشی ظاہر ہے تیل دزی ہے۔ عوام ساری بزگ ہیں۔ دگہ ملک کے ہستے ہیں، حکومت وتی عوام را تعلیم داں، وتی عوام را لوگ داں، سہولت داں، خرچ داں، آئی ءَ رستے وتی پادن سرا اوشتارینی۔ مئے حکومت مارا نہ داں، بلے کم سے کم مئے عوام ہمے چیزاں کمائینی، ہمشاں پچو مگی۔ یہ وجہ یہ مطالبہ جائز نے۔